السلام علیکم۔ واجہ چہ علی جمعہ زامرانی صاحب سوداگر سے کسہ آں وانان کنیں انشاءاللہ۔ اولی کسہ کک و کرتک، کک و کرتک کہ عبدالکریم لاچار اے کسہ گوشت و رد بند کنوک واجہ علی جمعہ زامرانی صاحب ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کک و کرتک۔ کک و کرتک۔ کرتک۔ میرو بادشاہ ءِ بادگیر ءِ پل ات و بادشاہ ءِ مکہیں جنک ءِ لوگ واجہ ات کہ میرو ءَ بادشاہ ءِ جنک پہ بادشاہ ءِ جار ءِ سرا کہ ہرچ کسے منی جنک ءِ گپ ءَ، منی جنک ءَ گپ بہ پرمائیت، من وتی جنک ءَ ہمائی سانگ کناں، ہمائی سانگ دیاں۔ میرو ءَ بادشاہ ءِ جنک ءِ تپ ءَ رند آئی ءَ گپ و ہبر نہ کتگ ات و میرو ءَ گپ و ہبر پرمات و بادشاہ ءَ وتی لبز پورو کت و وتی یکیں جنکے میروی سانگی دات۔ میرو سوداگرے ات، بلے بادشاہ ءِ جنک ءِ سانگ ءَ رند آئی ءَ وتی سوداگری یلہ داتگ ات، یلہ داتگ ات و سوداگری یلہ داتگ ات و گوں بادشاہ ءِ جنک، گوں بادشاہ ءِ جنک ءَ باڑی و بادگیر ءِ تہا نوکیں زندے گوازینگ ءَ ات و آئی ءِ لوگ بانک ءَ کسانی ءَ چہ کسہ گوشدارگ سک شوق ات و میرو ءَ ہر شپ یک کسہ یے آورت و آئی ءِ لوگ بانک ءَ گوں مولداں گوش داشت و برے برے بادشاہ گوں وتی لوگ بانک ءَ میرو ءِ کسہانی گوشدارگ ءَ بادشاہی دیوان جاہ ءَ نشت و کسہ اش گوش داشت۔ و میرو ءِ لوگ بانک ءَ ہما کہ بلک واب ءَ دیستگ، آئی ءَ کسہ گوشدارگ ءَ بند کت و بلے آیانی جنک کہ، آیانی جنک کہ مزن بوت، آئی ءَ ہر شپ گوں پت و، ہر شپ گوں پت و مات، گوں پت و ماتاں گوشت کہ، گوں پت و ماتاں گوشت کہ کسہ یے بیاریت۔ پہ من ءَ کسہ یے بیاریت، کسہ یے بیاریت بدیت، تا میرو ءَ کسہ نیاورت و ندات، آئی جنک ءَ واب ءَ نہ کپت۔ آئی جنک ءِ ہیل و عادت ماتیگ اتنت و شپ و شپ ءَ ہرچ کسے میرو ءِ جنک، میرو ءِ جنک ءَ چہ پت ءَ گوش داشت، سہب ءَ شت و وتی پیرک و بلکی، بلک ءَ ہم ہمے کسہ یے آورت و دات۔ و بادشاہ و بادشاہ ءِ لوگ بانک ءَ ہم کسہ گوشدارگ ءِ شوق بوت و تا آیانی نماسگ ءَ میرو ءِ شپ ءِ کسہ آیان نیاورت ندات، آ وتی شاہی دیوانجاہ ءَ پاد نیاتک۔ پاد نیاتک انت۔ میرو ءِ جنک، میرو ءِ جنک ءَ ہنچوش کہ دیوان واب ءَ بست بوت، مولداں تیار کت و بادشاہ ءِ جاہ ءَ برت و آئی ءَ وتی پت و پت ءِ شپ ءِ آورتگیں کسہ وتی پیرک و بلک ءَ آورت دات انت۔ و آئی ءِ دپ کسہ سک وش اتنت۔ پر آئی دپ کسہ سک وش اتنت۔ و بادشاہ و بادشاہ ءِ لوگ بانک گل و بال اتنت کہ آیانی نواسگ بادگیر ءِ وشی ات و وہد ءِ شادمانی ات۔ میرو ءِ آیگ ءَ بادشاہ ءِ جنک ءِ سانگ کنگ ءَ رند، بادشاہ ءِ بادگیر ءَ یک نوکیں دورے اتکگ ات و بادگیر ءِ درستیں مردم شادان و شادمان اتنت۔ میرو ءِ کسہ ہرچ کس ءَ وش بوت۔ میرو ءِ جنک ءَ چہ وت کسانیں دزگوہار بانک زر ہاتون ءَ کسہ اش کتگ ات و بانک زر ہاتون ءَ چہ وتی مکہیں مات ءَ کسہ اش کتگ ات و آئی ءَ گوں میرو ءِ جنک ءَ گوشت کہ منی مکہیں مات ءَ باز کسہ یات انت و آیان چہ وتی بلکانش اشکتگ یات انت۔ میرو ءِ جنک ءَ گوشت، ہو، منی پت ءَ ہم چہ وتی بلک ءَ کسہ یات گپتگ انت و من ءَ منی پت ءِ درستیں کسہ یات انت۔ من ہرچ سہب یک کسہے وتی پیرک ءَ کاراں دیاں، بلے منی بلک کسہ آرگ نہ زانت۔ بانک زر ہاتون ءَ گوشت، ہو، من چہ وتی ناکو ءِ دپ ءَ اشکتگ کہ یک زانتکارے، شاہزانتیں شاعرے ءَ گوشتگ کہ واب منی چمانی شتگ دیر انت، بلکے نیست کہ کسہے بیاریت پہ منا۔ میرو ءِ جنک ءَ کندت و گوشتی، ہو، پمیشکا منی پت شپ بیت مئی واستا کسہ کاریت۔ ما اشکنین و بربرے منی پت دربار ءَ روت و بادشاہی دیوان ءَ کسہ کاریت۔ آ گوش دارنت۔ انوں منی پت بازیں کسہ یے چہ وتی گوہار ءَ یات گپتگ و آئی گوہار چہ وتی بلک ءَ یات گپتگ انت و بلک زر ہاتون ءَ کندت۔ گوشتی، گڑا تئی پت و تئی پت ءِ گوہار منی مات انت۔ گڑا تئی پت ءِ گوہار، زر ہاتون ءَ گوشت، تئی پت ءِ گوہار منی مات انت۔ پدا آ دوئیں کندگ ءَ لگت انت۔ شپ ءَ میرو ءِ جنک ءَ گوں پت ءَ گوشت، منی دزگوہار زر ہاتون تئی گوہارزاتک انت۔ میرو ماں بادشاہی بادگیر ءَ وشیان ءُ شادمانی ءِ تہا انچو گیر وشگ ءُ وتی لوگ بانک ءِ زلپ ءِ ٹال ءَ ہڈ داتگ ات ءُ بندوک ات کہ آئی ءَ وتی درستیں مہلوک بیہال کرتگ انت۔ بیہال کرتگ انت ءُ میرو ءِ جنک ءَ بانک زر ہاتون ءِ کسہ بنگیج کت ءُ بادشاہ گوں لوگ بانک ءَ پیسر وتی نماسگ ءِ کسہانی ودار ات ءُ بادگیر ءِ مولداں یکے گوشت، امب ءُ شکر جک بکپ۔ درستیں نشتگیں مردم حیران بوتنت کہ مولد ءَ چی گوشت؟ بادشاہ ءِ لوگ بانک ءَ جست کرت، مولد تو چی گوشت؟ مولد ءَ پدا درائینت کہ من چہ وتی واجہ ءِ دپ ءَ اشکتگ کہ امب ءُ شکر جک بکپنت، بکپ۔ امب ءُ شکر جک بکپ۔ بزاں ہرچی کجا وشیں گپ ءُ ہبرے دیوان ءَ بیت، آنی گپ چو امب ءُ شکر ءَ وش بنت۔ گڑا بنند گوش بدار۔ ہمے ہاترا من مولدان گوشاں کہ امب ءُ شکر جک بکپ، بزاں بنندیت ءُ وشیں کسہاں گوش بداریت۔ بادشاہ کندگ ءَ لگت۔ منتواراں واجہ، تاں دیوانتا گڑا انشاءاللہ۔ باقی باندی دمانی رند وانی۔ باز باز منت واراں۔